امام الانبياء سائين جي مدح. چئي هي به آ منهنجا مٺا. ٿورو توجه سان شعر معنيٰ دار آ. هي به آ منهنجا مٺا تنهنجي نبوت جو ڪمال. خلق تو قرآن هو ٻيو ڇا چوان خوبي خصال. هي به آ منهنجا مٺا. مشهور روايت ٻڌي اٿو ته امان عائشه صديقه طاهره سائڻ کان صحابه پڇا ڪئي ته محبوبن ڪريمن جو خلق ڏس. امان سائڻ فرمايو ته ڪان خلقه القرآن محبوب جو خلق قرآن. انهي کان وڌيڪ يقين مصطفيٰ جو سڀ قرآن. چي خلق تو قرآن هو ٻيو ڇا چوان خوبي خصال هي ٻيا منهنجا مٺا. نه پڙهي عربي الف با تا ڪهين استاد وٽ نه پڙهين عربي الف با تا ڪهين استاد وٽ حل ڪرين انجيل پيو توريت جا ته رهين سوال حل ڪرين انجيل پيو توريت جا ته رهين سوال هي به آ منهنجا مٺا تنهنجي نبوت جو ڪمال خلق تو قرآن هو ٻيو ڇا چوان خوبي خصال هي به آ منهنجا مٺا پيء نه ماء معصوم تون امان جي پيٽ ۾ آ ته ابو فوت ٿي ويو ڇهن سالن جي عمر ۾ آ ته امان وفات ڪري وئي يتيم ٻچو تي پيء نه ماء معصوم تون مشهور مڪي جو يتيم پيء نه ماء معصوم تون مشهور مڪي جو يتيم پيو ڪرين پرويز ڪسريٰ جي سڄي شاهي زوال هي ٻيا منهنجا مٺا تنهنجي نبوت جو ڪمال خلق تو قرآن آ ٻيو ڇا چوان خوبي خصال هي ٻيا منهنجا مٺا ڏينهن جو لشڪر ڪشي ڏينهن جو لشڪر ڪشي ڪاهون ڪفر تي بار بار ڏينهن جو لشڪر ڪشي ڪاهون ڪفر تي بار بار رات جو معراج رف رف تي خدا سان قيل قال رات جو معراج رف رف تي خدا سان قيل قال هي ٻيا منهنجا مٺا تنهنجي نبوت جو ڪمال خلق تو قرآن آ ٻيو ڇا چوان خوبي خصال هي ٻيا منهنجا مٺا حضر موتا کان آيو خدمت ۾ وائل بن حجر حضر موتا کان آيو خدمت ۾ وائل بن حجر روم کان حضرت صهيب ۽ حبش کان حضرت بلال روم کان حضرت صهيب ۽ حبش کان حضرت بلال هي ٻيا منهنجا مٺا تنهنجي نبوت جو ڪمال خلق تو قرآن آ ٻيو ڇا چوان خوبي خصال هي ٻيا منهنجا مٺا بدر ۾ ايڏو وڏو لشڪر نه تو هٿيار هو 313 ماڻهو هيڏهون انهن هٿيار انهن وٽ مختصر ٿورڙا مسڪين هيڏهون جنگجو هزار ماڻهو هوڏو 313 چي بدر ۾ ايڏو وڏو الله ڪندو آهي ته الله تعالي سڀني کي زيارت ڪرائي بدر ۾ ويندؤ اتي مان جو ويم ته ديوار تي وڏو نقشو ڇاپيل هو ته نبي صلي الله عليه وسلم جو خيمو مبارڪ ڪهڙي جاء تي هو، ان نقشي ۾ ڏسيل هو. صحابه ڪهڙي پاسي ڏانهن، مسلمانن جو لشڪر ڪهڙي پاسي ڏانهن، ابو جهل وارا ڪهڙي پاسي ڏانهن، اهو سڀ ان ميدان جي هيڏانهن هڪڙي ديواري ان وڏي ديوار تي وڏو نقشو هو. انهي ۾ هڪڙي لڪير اهڙي لکيل هئي ته نزول ملائڪ هن جاء تي ٿيو. معنيٰ هيڏانهن سائين جن جو خيمو مبارڪ هو، هيڏانهن مسلمانن جو لشڪر، هيڏانهن ڪافرن جو، پوء وري وچ تي هڪڙي لڪير هئي، ان ۾ اهو لکيل هو ته هيء جاء آهي جاتي ملائڪ الله تعاليٰ نازل فرمايا، ڊريس سائين هٿيارن سان ۽ ليس چي ڊريس ورديء سان لٿا، پورا ملا نبي سائين پريشان ٿي ويا، رب سائين اسان ته جنگ جي ارادي سان ته ڪونه آياسين، هي جنگ هاڻي ڇا ڪيون، رب هي مون سان ٻه ٽي ماڻهو، رب جيڪڏهن اڄ اهي ويا هليا منهنجا ته پوء رب تنهنجو نالو زمين تي ڪير کڻڻ وارو؟ رب سائين ڪا مدد ڪر. سائين جن ايڏو پريشان ٿيا، الله سائين چيو دل نه گهٻراء، اچن ئي ٿا فرشتا خدا جا، چي ڊريس ورديء سان لٿا. ڪافرن چيو ته اسان پاڻ ڏٺاسين ته ههڙي انداز ۾ ههڙي ڊريس پيل هئي انهن کي ماڻهو مٿئون پيا اچن، مٿئون پيا اچن. چئين ڊريس ورديء سان لٿا پورا ملائڪ الله. جڏهن نبي سائين کي دلجاء ٿي، سائين جن اٿيا، سائين جن کي لڪڙو مبارڪ هٿ ۾، ها نه، ها سائين، سائين جن اٿيا، پاڻ فرمايو هيڏي اچو، صاحب هيڏي اچو، هيء جاء ڏسو ٿا، هن جاء تي ابو جهل قتل ٿيندو، هيء ڏسو ٿا، هيء جاء تي فلاڻو ڪافر ٿيندو، هن جاء تي فلاڻو ڪافر، سائين جن ائين نشان پيا ڪرن ته هن هن جاء تي اهي سڀ قتل ٿيندا. صحابه چڪايو ته ٿورڙا، پر نبي سائين جو چوڻ تان چئبو ته الله جي مدد آهي، سائين الله جي چوڻ کان سواء ته ڪونه ٿا ٻڌائين. ۽ بلڪل صاحب جي فرمائن ٿا اونئن ئي ٿيو جنهن جاء تي سائين جن نشان ڪيو انهي جاء تي ابو جهل ڪريو جنهن جاء تي جنهن جي لاء چيو اهو اتي پهتو. چي ڊريس ورديء سان لٿا پورا ملائڪ 3000 دور تنهنجي ۾ لڳو ماڻهن ۽ ملڪن جو قتال هي به آ منهنجا مٺا تنهنجي نبوت جو ڪمال خلق تو قرآن هو ٻيو ڇا چوان خوبي خصال هي به آ منهنجا مٺا. ڇا پڇاڙي ڇا پڇاڙي ڄام ڄمندي ئي هئين منهنجا نبي. امان جي پيٽ ۾ آ ته پٿر پيا شاهديون ڏين. امان جي پيٽ ۾ آ ته امان سائڻ فرمائي ته کوهه جو پاڻي مٿي پيو اچي ڪنارن تي. امان جي پيٽ ۾ آ ته وڻن جا آواز پيو اچي ته بشريٰ لڪ يا آمنه آمنه توکي مبارڪ جو تنهنجي پيٽ ۾ انهي قسم جو ٻچو آ. چي پڇاڙي ته سيا موڙ کوٽي الله تعالي تهان کي اهڙو ڪري. ڇا پڇاڙي ڄام ڄمندي ئي هئين منهنجا نبي ڇا پڇاڙي ڄام ڄمندي ئي هئين منهنجا نبي ڇا پڇاڙي ڄام ڄمندي ئي هئين منهنجا نبي نانء تو محمد امي هو عرب ۾ 40 سال نانء تو محمد امي هو عرب ۾ 40 سال هي به آ منهنجا مٺا ڇا ڪيان ساراهه تو اي گنبد خضرا ڌڻي ڇا ڪيان ساراهه تو اي گنبد خضرا ڌڻي تو مدح مولا ڪئي مسرور کي ڪهڙي مجال تو مدح مولا ڪئي مسرور کي ڪهڙي مجال هي به آ منهنجا مٺا. بهترين عالم. لڳائي چيو ته مقدس بڻيو گهر امان عائشه جي. مقدس بڻيو گهر امان عائشه جو محمد جي مسجد سان.